انہاں دے گھر دے اور میاں عباس دا کمند چلیندا پئے۔ او دھوں۔ کیا کم کیتا ہے؟ ݙو گݙے ہوون آڳ دی۔ ٻئی ریڑھی کٹی ودی۔ السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں محمد وسیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ مارکہ ویندے پئے ہیں۔ فرسٹ آف آل اڄ تقریباً مہینہ کھن بعد ویندے پئے۔ اڄ ہک دوست دی شادی ہے تے انہاں میکوں کارڈ پہلی دفعہ ݙتے تے سنگتی میں بنے ݙو ترائے ہوئے تھی ڳئے تے انہاں دے کارڈ آ چکے تے سنگت آئی پئی ساری۔ تے انشاءاللہ اڄ ویندے پئے دوست دی شادی اتے تے شادی دا ماحول ݙکھاݨا، دعوت ولیمہ ہے تے سویرے اتھاں پرنا ہے اوندا۔ تے اڄ فی الحال اساں اتھاں ہی ویندے پئے ہیں۔ امید کرساں ویڈیو ساݙی پسند آسی۔ تو سارے مال کو چینل کوں سبسکرائب تے اساں ویندے پئے ہیں فی الحال دعوت ولیمہ اتے۔ او تے ریڑھی پتھر۔ چاول۔ او تے نانے جان دے، میں اندر نویں پودے۔ شادی تے کھڑا میں تے ہوئے، اتھیں کال آ ڳئی ہے دکان توں، انہاں آکھیا جلدی پہنچ تے کم کرݨا ڈھیر سارا۔ تے میں ہݨ ویندا پیا دکان دے اتے، شادی تے فل گرمی ہے، فل دعوت ولیمہ کھا ہے تے اتھاں برات وی ٻئی کھڑی ہے تے شادی ماحول دی ہے۔ انشاءاللہ شادی کھا کے تے آ ڳئے ہیں دوست، سویرے انہاں پرنا ہے، پرنے تے ویسوں۔ تساں ویڈیو پوری واچ کرݨی ہے۔ شادی اتے ٻہوں سارا ماحول آئی، وی آئی پی قسم دا ڈھول ڈھمکے ہن۔ تے ہݨ شادی کھا کے تے سوال آئے ہیں، گرمی وچ ٻہوں زیادہ گرمی ہے۔ میں کپڑے شپڑے وٹا کے ہݨ ویندا پیاں دکان دے اتے، اتھاں کم کرݨا ہے۔ تے ول ملدے ہیں اتھیں انشاءاللہ دکان دے اتے۔ تساں ویڈیو کوں پورا واچ کرو، سبسکرائب کرو، لائک we کرو، شیئر کرو، کمنٹ مریسو انشاءاللہ، محبتاں ونڈیسو۔ تے اساں جلدے پئے فی الحال دکان دے اتے۔ تے امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرݨا، لائک we کرݨا، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میری آوݨ تک پہنچ سکے۔ پچھوں دا ماحول چیک کرو، ویو چیک کرو ایݙوں دا۔ تیلی پھل جھلی کھڑی ہے، پھل جھل پئی انشاءاللہ۔ ول ملدے ہیں تے اللہ حافظ۔